To the city streets, we began to feel the fire. We rise like tall buildings as the chemicals they take. كيف كنت تجيبوا les films؟ حكي لنا شويه كيف. هي l'ONCC هي distribue les films ب l'adresse وكاع، ومن بعد تروح لعندهم، ومن بعد تخير les films وتكريوهم par pourcentage. Pourcentage. وكاين les anciens films forfait، les anciens films forfait، والاخرين pourcentage، ça dépend، كاين les 40%، كاين 50%، كاين كل واحد كيفاه ال pourcentage تاعو. كاين les films جدد pourcentage. Pourcentage تعرف كيفاه؟ Le film يعطيه لك ما تخلصوش، ومن بعد يدير لك 50% ولا 60%، ومن بعد انت تبيع تيكيات، تبيع تيكيات هما يحسبوا، يدير لك ال numéro، ومن بعد يعمر ال bordereau واش دار الفيلم. الفيلم واش دار هذيك الليله هذيك، يعمر ال bordereau les tickets شحال باع، série من ال numéro هذاك حتى ال numéro هذاك، ومن بعد هذيك la série هذيك تروح la recette، من la recette يخلصوا هما، من بعد يخلصوا l'ONCC. D'accord. فهمتني، يشوفوا شحال دار الفيلم تاعهم. D'accord. بال pourcentage. Ce qui fait الا ما كانش الغاشي ما تخلصوا والو، c'est-à-dire vous n'êtes pas perdant. لا لا، لو كان 10 عباد دير لهم 10 عباد، اذا كانوا 20 عباد دير 20 عباد. Oui. Par ticket، وال ticket c'est par numéro، la recette par numéro ticket، chaque ticket فيه numéro، tu marques le départ و l'arrêté، tu fais l'arrêté. و les supports، les films كي كانوا يجيو كيفاش؟ C'est des bobines, c'est des C'est des bobines de 600 mètres، bobines de 600 متر، وكانوا واحد، وكاين les bobines de 300 متر، 300 متر بوبينات صغار، 300 متر مع 300 متر، ومن بعد تكوليهم ويعاودوا يولوا 600 متر. وكي تقطع الفيلم في الوسط كيف كنتو ديروا؟ عندنا une colle spéciale بالاخرى avec une colleuse، الاخر تقطع الفيلم، تقطع الاخر l'image شويه، تقطع لها في ال bout ديالها، ومن بعد تكرط لها شويه بالاخر، تكرط لها شويه côté، تكرطو تنحي له le blanc مع le noir، وكان ما ديرلوش هكذاك ما يكوليش، ومن بعد دير له يقول l'acétone، une colle acétone، يجوزها بال pinceau هذاك، ومن بعد تكون، ومن بعد تحبس على. والشعب راهم يستناو باسمو. لا لا لا، غدوه من داك باش تقطع تعاود تراكورديه في الماشينه، تعاود démarrer. Non، غدوه من داك ولا الاخر نعاود، ومن بعد عندي la cabine de vérification هذيك، la colleuse فيها كلش داخل، نعاود réparer le film، نعاود réparer le film. Donc الناس كي يجيو يدخلوا للسينما واش تجوزوا لهم la première fois كاع؟ ماشي تمتم الفيلم. Non، لا كان كاش document ولا كاش les actualités، les actualités، documents des prochainement، هادو des prochainement avant le film هذاك يكون un entracte، ومن بعد يكون normalement هي يكون un entracte. L'entracte ça se fait في la publicité ولا. وهذوك تجيبوهم c'est-à-dire c'est gratuitement؟ C'est gratuit هادوك، كيما les actualités هادوك تجيبوهم من عند الحكومه، هادوك تجيبهم directement les actualités هادو تاع. و les documentaires des fois يديرو تاع ميكي تاع مع الفيلم، يجي مع الفيلم هذاك، مع الفيلم. يجي كل خطره كيفاش. حكينا شوية على les films اللي كانوا à l'époque، الى راك شافي les films اللي كنت تجيبوهم انتو à l'époque، les noms des films. Les noms des films. Les acteurs. Il y a plusieurs films. Il y a des anciens films. حكينا شوية. Il y a plusieurs films. Je ne peux pas raconter. شافي بكري quand même كنت تجوز les films، شكون اللي كانوا les films يعجبوك؟ اه يعجبوك، ça dépend les goûts، ça dépend donc على الشعب ولا عليا انايا؟ على الشعب. على الشعب. على الشعب. الشعب ça dépend des goûts، c'est كيما انا دوك ça dépend des goûts، كاين اللي يحب un western، كاين اللي يحب les films de guerre، كاين اللي يحب les films d'horreur، كاين كل واحد واش. Par exemple les films western، شكون les acteurs اللي كانوا les plus connus à l'époque؟ Donc كاين جام Les grands. Les grands. Gary Cooper، John Wayne، Kirk Douglas، Burt Lancaster، Eddie Murphy، هادو كاع c'est des grands acteurs. انا مني نشفى روحي les acteurs هادو، ils sont هادو هما les grands، les premiers كاع، Gary Cooper، Burt Lancaster. هذا c'est pour les westerns. Les westerns، Richard Widmark، هادو les كاع les anciens acteurs هادو كانوا حنايا سما l'époque، حنايا la jeunesse تاعنا حنا كنا نحبوا هذاك الوقت، بصح كيما دركا هادو على بالك les goûts ماشي c'est pas ماشي كيف كيف العباد حنايا. القوم ديالنا حنا هذاك الوقت وتاع دروكا ماشي كيف كيف. وانت كريمو، شكون الفيلم اللي كنت تحبه بكري؟ Voilà داك. يا هضرنا شويه. يا كريم. والله بارك الله، انا ما نسمع شاب، انا بلاش باش تهضر كاع. كنت تحب quand même، تحب اسمه، تحب انت تارزان ولا؟ انا مع جيل هذا حنا. Bon، à part les films western، y avait d'autres films تاني؟ كيما انايا انا كنت نحب كاع les films، نحب les films d'horreur، surtout les films d'horreur كنت نحبهم انايا، les films d'horreur، les films western نحبهم كاع، les films نحبهم انا، les films de guerre كانوا شابين، les films de guerre، انا les films تاع l'histoire نحبهم هذوك انايا، surtout les films هادو كيما تاع Alfred Hitchcock. Alfred Hitchcock، oui. Alfred Hitchcock نحب les films ديالو هذوك انايا. كيما حنا بصح هذاك la jeunesse تاع كي يشوف الفيلم تاع ما يفهموش. والفيلم، انت الفيلم تشوفه كي تجوزو للغاشي ولا des moments تشوفه وحدك؟ نجم نشوف وحدي، علاش فيلم déranger انايا نشوف وحدي؟ Non، نشوفو من بعد مع الشعب، كاين نشوفو مع الشعب. عندك نشوف الفيلم الا كان mauvais état، la copie mauvais état ولا حاجه، نجوزو في النهار انا نشوفو، بالك y a des passages ولا عاود نزقمهم، ولا كانت la copie مليحه، copie مليحة جديدة هذاك، وعلاش نزيد الخدمة لروحي؟ Pourquoi؟ علاه هذاك تجوز انا ونشوفو نبان هذيك، غير ندوز الفيلم غير شكيت فيه حاجه، بالك il est mélangé ولا كاين des bobines sont mélangées، كاين des films qui sont mélangés، eh oui، des mélangés، la 3 يديرها ب la 4 ولا 4 mélangé. اه d'accord. هاي اللي. Donc انت تسقمهم قبل ما تجوز الشعب. C'est normal. كاين واحد يعاونك تما في الاخر ولا وحدك، كنت وحدك تما à l'époque؟ كاين، كانوا ومن بعد حبسوا هاد opérateur، كاين يعني، بصح انا majorité كنت وحدي انايا، وكاين un remplaçant، كاين un remplaçant. و bon، à part les films western، y avait les كيما les Vikings par exemple. C'est film d'épée هذا، سبارتاكوس. و les films les Vikings، شكون اللي كان يلعبوا فيهم comme acteur بكري؟ Les Vikings، Kirk Douglas يلعب. Kirk Douglas. Kirk Douglas، Tony Curtis، Ernest Borgnine. شفتو انت الفيلم هذا؟ شفتو. كاين فيلم تاع بصح يعجبني، il joue bien acteur comme malgré يلعب dans tous les rôles، les westerns ولا les films d'épée ولا الاخر، يلعب مليح هو. وراني نشوف بلي راك درت toute une collection تاع les cassettes، ça veut dire même انت مازال شايد في les anciens films. اه اه. شحال عندك à peu près les films؟ Les films؟ اه. دوك نقول لك، بالك عندي واحد بالك 100، بالك même pas، بالك راني قريب ما 70 ولا 80 هكذاك. و les jeunes كي يشوفوا دوكا les films ça les intéresse pas هادو les films قدام. قليل دوكا ça intéresse pas. ما دارك ما انت تكره يشوف لك انت هذا les films هذو. سبارتاكيوس ولا؟ ايه. قليل، كاين des jeunes. كاين des jeunes ils aiment ça، كاين اللي يحبوا les films كيما هادو les anciens، كاين، بصح c'est rare. Les jeunes تاع c'est rare باللي يشوف لك فيلم. ودركا كي تشوف الحالة نتاع السينما تاع درك؟ الحالة تاع السينما؟ ماشي السينما. Y a plus de cinéma في بير خادم. Plus cinéma، خلاص c'est fini. وشكون اللي قتل السينما؟ قتل c'est la vidéo، ال parabole، tout ça. السينما malgré c'est mort السينما. دوكا كاين اللي قال لك يعاودوا يحيوهم الاخر، ما شكيتش. هي بوكت هي عنده السينما راه في دارو. يا بوي شحال من فيلم numérique، ال numérique déjà شحال من فيلم يعقبوه هو، شحال من فيلم تشوفو نتايا، كيفاش يروح للسينما؟ ماشي يروح للسينما. بكري oui، بكري oui، بكري يروح السينما، ما كاين ni vidéo ni والو. بصح درك باش يعاود يحيو ما شكيش، ما شكيش. C'est mort، c'est fini.